یہ ڈرامہ سیریل صرف آپ لوگوں کے چہروں پر مسکراہٹ لانے کے لیے بنایا گیا ہے، اس لیے کوئی بھی بات دل پر نہ لیجیے گا۔ اگر کوئی بات بری لگے تو معافی چاہتا ہوں۔ ویڈیو کو آخر تک دیکھیں اور لطف اٹھائیں، اور ایسی مزید ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں۔ کیٹ، کیٹ معنی ٻکری۔ F for cat, cat معنی ٻکری۔ D for dog, dog معنی گݙانہہ۔ D for dog, dog معنی گݙانہہ۔ A for apple, apple معنی کیلا۔ A for apple, apple معنی کیلا۔ میں تہاݙا نواں استاد۔ نواں استاد۔ میں تہاکوں پڑھیساں۔ کیجھے پڑھیسو؟ جیجھے تساں پڑھسو، جیڑھا تہاݙا سبق ہے، او تہاکوں میں پڑھیساں، ٹھیک ہے؟ جیا۔ تے ہݨ اپݨے اپݨے ناں ݙسو، میں تہاݙی حاضری لاواں ساریاں دی۔ تیݙا ناں کیا جیویں؟ شاکا۔ جم اچ کم کریندا رہیں؟ جیا۔ شاباش۔ تیݙا ناں کیا جیویں؟ چٹا۔ چٹا۔ تیݙا ناں کیا جیویں؟ جمعہ۔ جمعہ۔ تیݙا ناں؟ ݙتا ٹلی۔ ݙتا ٹلی۔ تیݙا ناں کیا جیویں؟ میݙا ناں؟ جیا، تیݙے کول پچھاں میں۔ کانگڑی۔ کانگڑی۔ جیا۔ تیݙا ناں کیا؟ تیݙا ناں کیا ہے؟ حسن۔ حسن، شاباش۔ چنڳا ناں ہے تیݙا۔ تیݙا ناں؟ فیضو۔ فیضو، ککڑ باز۔ شاباش، ٻہہ تھی۔ چلو، ہݨ میکوں اپݨا اپݨا سبق سݨاؤ سارے، ٹھیک ہے؟ چل بھئی، توں کھڑا تھی آ۔ جی استاد جی۔ سال دے کتنے مہینے ہوندن؟ 12۔ 12 مہیناں دے ناں سݨا میکوں۔ جنوری، فروری، سروری، توں، میں، یہ، وہ، پلمبر، نومبر، دسمبر۔ شاباش، شاباش، ٻہہ تھی۔ ایویں یاد کریندا ہے۔ ہاں بھئی چٹا، توں کھڑا تھی آ۔ پاکستان کݙاں بݨیا ہئی؟ نہیں پتا۔ نہیں پتا؟ پاکستان بݨیا ہئی 14 اگست 1947 دے وچ۔ 1985۔ 1985 نہیں، 14 اگست 1947 دے وچ۔ 1947۔ شاباش، اڳاں یاد کریں، ٻہہ تھی۔ ݙتا ٹلی، توں کھڑا تھی آ۔ توانائی دی تعریف سݨا میکوں۔ جس توے پر نہیں بیٹھا اسے توانائی کہتے ہیں۔ کیا کہیں، ولا سݨاویں؟ جیڑھے توے تے نہیں بیٹھا اسے توانائی کہتے ہیں۔ ٹھیک ہے، شاباش۔ میں اردو یاد کیتا کر، ٻہہ تھی۔ ہاں بھئی کانگڑی، توں کھڑا تھی آ۔ میں؟ ہاں، تیکوں آ، اٹھی۔ اے سر۔ 1950 اچ کے تھیا ہئی؟ پاکستان 3 سال دا تھی ڳیا۔ 3 سالاں دا؟ شاباش، شاباش، ٹھیک ہے، ٻہہ تھی۔ ہاں بھئی، توں کھڑا تھی آ۔ او ہیلو بھائی، تیکوں آ، توں کھڑا تھی آ۔ اے کانگڑی، اے کون ہے؟ ایکوں کھڑا کر آ، اٹھا ایکوں۔ او، کھڑا تھی۔ کیا ہے تیکوں؟ کانگڑی کوں کیا ہے یار؟ سجی۔ ہاں جی۔ مسئلہ اے ہے پیا گھونگا۔ گھونگا ہے؟ جیا۔ اچھا۔ ایندی ماں ہے پئی ایندے کوں تنگ۔ اچھا۔ اے واسطے سارا ٹور چھوڑن ڳئے۔ اے گھونگے ہݨ ساݙی ڳچی چ پئے ڳئے۔ جیا۔ ٻہہ تھی جیویں، ٻہہ تھی۔ جیڑھا سبق تیکوں ݙیواں ولا ایکوں سمجھا ݙتا کر، جیا، ٹھیک ہے؟ جیا۔ شاباش۔ فیضو ککڑ باز، توں کھڑا تھی آ۔ ون ڈے کوں کیا آہندا ہے؟ اٹھ۔ اٹھ۔ شاباش، شاباش، ٻہہ تھی۔ حسن، توں کھڑا تھی آ بھائی۔ جی۔ ݙو دے کوں کیا آہندا ہے؟ چھی۔ چھی۔ نیک سٹوڈنٹ ہے۔ ایجھے سٹوڈنٹاں دی پاکستان کوں ضرورت ہے بھائی، شاباش۔ ایویں اپݨا سبق یاد کیتا کرو جیویں اڄ یاد کیتی ودے وے، ٹھیک ہے؟ جی ہاں۔ شاباش۔ اڄ تاں نواں استاد آیا ٻیٹھا ہے۔ F for cat, cat معنی ٻکری۔ اڄ تاں نواں استاد آیا ٻیٹھا۔ استاد جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ای ملیندا استاد کوں، ای ملیندا، سلام ݙیویندا ہے۔ اچھا استاد جی، کیویں حال ہے؟ ٹھیک، ٹھیک، ٻہہ تھی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ناں کیا ہے تیݙا؟ استاد جی، میݙا ناں ہے شال بٹلا بھائی، شال بٹلا۔ شال بٹنا؟ جی ہاں۔ شاباش، شاباش۔ کل کیوں کونا آیا توں؟ استاد جی، کل میݙی او ملتان نہیں، ملتان؟ ہاں۔ او اوندے اولوں جیڑھا خانیوال ہے۔ ہاں۔ اتوں میݙی ملیل آئی ودی ہئی۔ ملیل۔ جی ہا، تے کل میں اوندے نال او کھیݙدا رہیا، او ݙیٹے نہیں ہوندے؟ ݙیٹے؟ جی ہا۔ اچھا۔ میں اوندے نال او کھیݙدا رہیا۔ اچھا۔ ہݨ کیوں لیٹ آئیں؟ سر جی، میݙا ہݨ ٻہوں وݙا مسئلہ تھی ڳیا ہے۔ کیڑھا مسئلہ تھی ڳیا؟ میݙی اے تے ٹوپی ڈل ڳئی ہے۔ اچھا۔ نہیں لبھدی پئی۔ اچھا۔ جی ہا۔ ہݨ لبھ ڳئی ہے؟ جی ہا، جی ہا۔ اے ݙتا ٹلی، ونڄ سوٹی چا آ۔ چا آ، چا آ، سوٹی چا آ۔ اوئے یار، تیکوں استاد سوٹی آکھیے، توں اے جیڑھا وݙا کہیں دا کن چا آیا۔ استاد جی، استاد جی، اڄ معاف کر ݙیو، استاد جی، اڳوں تے رہو، استاد جی۔ روزانہ لیٹ آندے، کن نہ کن نہ پتر۔ استاد جی، استاد جی، اڳوں تے رہو، معاف کر ݙیو۔ بھلا ٹائم تے آسیں؟ جی ہاں، استاد جی، ٹائم تے آساں۔ اے ٹوپی شوپی تے بوتل والا نہ کرے۔ ٹائم تے ویندا سکول۔ جی ہاں، استاد جی، اڳوں تے رہو۔ چلو، ہݨ میں تہاکوں سبق ݙیندا پیاں، اپݨا سبق یاد کرو، ٹھیک ہے؟ جی ہاں، استاد جی۔ میں ماہی دے کھوہ توں پاݨی دا۔ میں ماہی دے کھوہ توں پاݨی دا۔ گھڑا جھول جھول کے بھردی آں۔ گھڑا جھول جھول کے بھردی آں۔ ڳالھ سݨو، تمیز نال آکھیندا۔ ہݨ میݙی سݨو، بھلا ایویں آکھیندا۔ میں ماہی دے کھوہ توں پاݨی دا۔ میں ماہی دے کھوہ توں پاݨی دا۔ گھڑا جھول جھول کے بھردی آں۔ گھڑا جھول جھول کے بھردی آں۔ سُر نال آکھو، میں ماہی دے کھوہ توں پاݨی دا۔ میں ماہی دے کھوہ توں پاݨی دا۔ گھڑا جھول جھول کے بھرنی آں۔ گھڑا جھول جھول کے بھرنی آں۔ اساں اچھا گھڑا بھریوں، گھڑا۔ گھڑا بھرݨ وینا ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے، تہاکوں چھٹی ہے، ونڄو، شاباش۔ چھٹی ہے، چھٹی ہے، چھٹی ہے۔